مشي comment ça tu sais pas مشي ما جيش تعرفي واخا نقول لك ما جيش تعرفي je m'habille en soir ou en journée en journée ben voilà c'est bon je mets mon shirt et mon t-shirt ok voilà non je vais ils vont être mouillés après le maillot eh ben voilà t'as pensé maintenant pour ça je t'ai dit de mes deux tenues c'est bon je prends ça voilà un t-shirt en fleurs et un t-shirt comme ça et ok bonjour bonjour les glamour comment bonjour. Ça va bon j'ai pour vous annoncer que quoi pourquoi tu me regardes je te regarde tu peux me laisser faire ce que j'ai à faire s'il te plaît je te regarde viens je te mets un peu de parfum Suki come tomorrow cause doesn't deserve it you Suki, oui. Et j'y vais. You come to Morocco. C'est juste un parfum de corps. Ils sont bons. J'adore ce parfum. Maman, il n'y a jamais trop de parfum. Gros bisous à Sherazade. Merci. Ça ira mieux que tu parles avec elle en arabe. À Canada, ma blague. Alors, Nestlé Redin, cette année, le Khan, faites attention, donnez le maquillage avec les choux. Faites attention, fine, redite monsieur, parce que cette année, il y a beaucoup de. Il y a la haïto, les blettes. Bon, c'est pas un cri. Je frange. Avec la ziba, merci. Voilà, tu mets ta pochette. Voilà, je t'ai pris un nouveau crème. Une crème solaire. Et un nouveau avec. Comment on l'appelle Le yasukina riha ou chimchara gadi dir lik hassasiyon. La sariha de ton corps. Sinon, mardi dir walou. هاد الزغبات هادو يختموا باش يحيدو شهر زد الغزالة واش حليتي المغازان فورغون كازا وي وين انتم الحين في اي بلد انا في اكادير يا قلبي اوكي tu mets ça aussi avec toi s'il te plaît ça aussi avec toi on met tout ce que tu as besoin comme produit là dedans non c'est bon je veux juste tu peux enlever je m'enlève ok On va mettre juste ça. Et ça. C'est tout. C'est bon Moi, je ne mets pas de maquillage. Non, tu veux le mettre pour après Moi, j'en ai mis un. Bon. Et ça pour la conduite, pour la voiture. Tu mettras ma crème solaire Je mettrai ta crème solaire. Je la mets déjà. Ok. Le scotch. J'enlève le scotch. Dans ton. Pour voir, je demanderai au garçon. Tu mets la brosse à dents, la brosse à cheveux. Tu veux dire la brosse à dents ou la brosse à cheveux la brosse à cheveux. Vous savez, Charles, tu n'as pas évité quelle crème solaire vous utilisez. Pour moi, j'utilise. Pour ma fille, j'ai pris ça quand j'étais en Espagne. Voilà, j'ai pris ça. C'est une crème que. Elle est parfaite, elle a de la crème pour les enfants. J'ai pris une pour Sherazade et une pour Serine. Après, pour moi, je mets quoi Je mets Isdine, ok, ou Koudali. Je mets pour le visage. Sinon, je mets la marque Lashi. Tu peux me donner mon sac, s'il te plaît Sinon, je mets deux marques, bien, dans les deux, s'il te plaît. Bon, je mets une. Ça, c'est un truc que je vais trouver chez. Vous allez trouver chez. Comment ça s'appelle Hadi, Helva Shop.
Voilà, c'est un pack de shell shower du Tomaya, parce qu'on va au parc pour nager. Oil, tanning, de l'oil à base d'argan de smito. Ou la crème. Voilà, c'est trois. C'est trois produits. درجة حبيباني سي تخوا برودوي حبيبا باغ لاغاب ناري كتشل ديال فرنسا بيه اسكو تو كومبخون فرنساوية نتيا اشنو سلا و سلا نو سي جوست سلا الوغ سينو اشنو حيدي لاكسيسوار باش تبرونز يجيك مزيان سي اسكو جو فا شنو بغيت نقول لكم صافي هاد يعني لا مارك ناشي هي اللي غادي تشوفوها عند حبيبه شوب اشهار حبيبه ديالي جو بونس كو لا مارك ناشي لا با بيزون اشهار سوف كو تو سي تو كوني با لي مارك سا سي تو بروبليم ان توكا مارك ناشي لا با بيزون اشهار خلي بنتك تعلم العربيه راه كتهضر بنتي العربيه Je sais parler en arabe. Zil, je vais te dire que tu veux que je te l'enlève? Non, je veux ma pochette. Quelle pochette? Une petite pochette où je mets mes bijoux. Je pense que c'est chez Aïcha et Lamy. سكينة بنيتك تتكلم عربي اي تتكلم عربي بنيتي تتكلم حتى جابوني تنشو مي سالبا دون ما بوشيت دون ما ساك بابا سينو اشنو اخر هزيهم معاك دابك شو تري بيل تري شارمون تبارك الله عليك ميرسي حبيبه دنيا tu vas où tu vas rien prendre de ton sac tu le laisses après attends j'ouvre donne-moi le sac s'il te plaît et donne-moi ma pochette. Ce qui est là, une chasse saute. Yachi, ce qui est là, que tu me dis, il est là, que tu as besoin. Là, le cadre, il est là, donne-moi l'autre, s'il te plaît. Je suis fini. Fais marcher ta tête, tu as une astuce pour ouvrir la porte. T'as vu quand on fait marcher la tête, pas les pieds? J'attends mon bisou. C'est trop à la cam. Que oui, là. Bon, tu fermes. T'as pris ton portable? Ton père va t'appeler. زاد ضربات فيا زاد سكنا بصحه كيف تشوفها كيف بغيت يا ربي من يصلح لكم وليداتكم يا ربي بس بلا باش نخرجكم معايا جي بري بلان دو بيتي تروك شي حبيبه قبل ما نجي دزت لعندها كنت بنديكم لي ستورون ما درتهمش لكم شاك واش اللي خديت من عندها داكشي ديال الصيف عندها اختي جابت لي برودوي واعرين ديال الصيف كتعيق علينا زعما بزاف فلوس راه ما جاتش ما كتبها ما كيخليك الطبيعة والف فلوس نيت شنيا سي با بوسيبل نعرف راسكم كاينين الناس عندهم شي حاجة
حاجه في الراس باسكو هما عندهم دوك لي زيدي انه اللي هز الفلوس لا ورا الفلوس لا راه كيعيق فصافي فبوغ الناس كاملين هكاك حبيبتي شوفي يعني اوتوماتيكمون اي بلاتي دابا انا كنمشي معكم حتى الاقصى الحدود يعني نورمالمون فاش كنسافروا كنهزو الفلوس بون جو فوا البنات هاد لي شال هادو راه في المحل عندي بون مبقاش عندي هاد لاكولوغ عندي دي زوطخ كولوغ طار هذا منين لبستو ديك النوب اوتوماتيكمون البنات فاش كتسافري فاش كتسافري كتدي الفلوس لا اختي انا ما عنديش الكارطة انا عندي ماتي شنو الكارطة بدي مشى للبارك بدي بدي تجبدي في الكارطة بدونا مع عباد الله بتقول لي هكا خويا اقطع من الكارطة خلينا من الهضرة انت راه ما عدتش هاد شوفوا بنتي بحال انا بحالي بحال بنتي حاجة اللي ما تشبهم ولا راه حرام تي تروك ديال العالم شكون امك مجموع ف ايه هانتوما داير لا شوف داير لا الطبيبه ديالتها في موناكو الا وقعت لي حاجه في سنانها تعيط لا كارت ولا بوش ديالها كيفي البرمه على فمها تشبال بيد لما في السفر ضروري تهز الكاش بيان سور قال لي انا حمقت انا نهزش الكاش طم والله الا مرض نتوما عندكم شي وحدين وجو نتوما شي وحدين عندهم المرض تيبقى صحابو واش اي جايه هنايا جايبه شنو راه جايبه فلوس باش باش نعبر باش نشرب باش نخرج باش بنتي اش خصها باش سيري فاكونس والله يا اختي ما فهمت وحق الله شليها بغيتي تعيري علاش كتفرجوا مضيعه وقتك واش ملي خليتي بنتك مع باها جاتك عادي اختي تعيشي بلا بها وي حبيبه ديالتي جاتني عادي جوستومون باش ما يكونوش عند الناس يكون عندها نفس الافكار والحوايج اللي كنشوف اوجوردي عند بزاف الناس اختي جاتني جد عادي انني نشوفها كتقرا في موناكو ادوبا على واحد البولفار من لي بولفار لو بلو شير او موند وي جاتني عندي خي عندي جاتني عندي فاش كنلقى هما غير 12000 في القسم وي فاش كنتفكر هادشي كتجيني تخي عندي كتجيني عندي فاش كتقولي جو باس لي فاكونس ديفير دون لي ستاسيون دو سكي وي كتجيني عندي كنتفكر هادشي وكيجيني عندي كنعرفت على قلبي وكيجيني كلشي عندي كتجيني عندي فاش كتقولي مامو جو في فير مون شوبينغ افيك بابا اميلا وي كتجيني عندي شحال كان عند بنتك اختي لا تستفزونني لانني اكبر مستفزات سري شي خبل هذا مزال انا واش بصح انت رحيمه انا حبيبتي ايوا اختي كتجيني عادي والكذب كتجيني عادي حشاكم راحا كسنوني كل شي راه حيت خدخل صفر وين كنت اختي كنسولتيني اختي السؤال لازم نجاوبك الجواب واش كتجيني مي بيان سور كتجيني جد عادي جد تجيني بدا مول عادي كتجيني عادي فاش كان تعيط لي بنتي كتقول لي مامو جو بارون فاكونس افيك لي زيليف à l'endroit suisse dans le village je sais pas quoi fait un tapet dans le quartier zéro y a zéro y a zéro y a quand je n'y suis d'adim ben cette nouvelle
قبل ما تجيك عادي تكتبي فكر في الناس حساسة، نقدروا الناس يكونوا كيقولوا وي ميني ميري نتوما عفسي نتوما، قسما بالله العلي العظيم الا داك اللي زعما اللي ما عندوش شخصيه، شي واحد يكون ما عندوش مثلا شخصيه، او اللي يكون ما عندوش مثلا ماشي حتى ما عندوش، غير نقصاني غير شويه نيري شوق عليه معاكم. واه يا جاي العالي، واه يا لالا يا بويا، وراه بغيت توقع ليه داكشي اللي دارمو ليه غير في النصارى. حبي او حبي غيري صرت في عمري خيال. ايوا نمشي دابا جو باغ ابخي شوي خليكم معايا غادي نمشيكم معايا تاني بعد عاد جو غوفيان. ما نسيت والو لا السيدة راه كانوا عندها المشاريع قبل ما تدخل الحبس، وكانوا عندها فلوس ياك ما اسحب لك الدولة كلشي في الحبس. اللي لينات صولا ديتهم دابا. انا الغريبه في الامر البنات سيكو نقول لكم شنو سكيسبا، كل واحد في الجروب هذوك الجروبات نتاع الفيسبوك ما يمكنش اشنو كيكتبوا عليه، ما يمكنش هذوك الجروبات نتاع الفيسبوك راكم با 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 ضربتي اختي صبعي واش داك لاطاي طبيعي باش تخلي البيت هكا كمرون. انا حتى تنقد الناموسيه تخرج ما بديش نضرب شي جفه في الكولوار الفاكونس ما تجيهاش في لينيرج نيكاتيف. نقول لكم واحد الحاجه، دابا حنايا عندنا واحد المجتمع مالوغوزمون مريض، تزاد عليك شي برويطه تقول لك وانت كنتي مع شي واحد كيقول لك شاهالك اكزومبل. انا نقول لكم الافكار ديال بنات عندنا مالوغوزمون، تزاد عليك شي برويطه تيقول لك راه شراهالك، تزاد عليك شي درتي شي حاجه كيقول لك راه الراجل دارها لك، سافرتي تقول لك مثلا الراجل راه سافر بك، بدلتي الطوموبيل تقول لك الراجل بدل لك الطوموبيل. سيتادير كو هما شنو كيوليو كيدير كيركزوا ماشي على تركزوا ماشي سو انكابابل باش يركزوا حتى علاش الراجل يجي لهم هادشي، تركزوا على داك الراجل اللي في المعتقدات ديالهم هو اللي داير لك داكشي. وحق الله اقسم بالله الا كيضر في القلب، وحق الله العلي العظيم. ستاجير كو حنا فواحد المجتمع اللي ما هما ما بغاوش ديالهم، ما بغاوش يتعبوا على ديالهم، هما تيديروا تيقلبوا على ديال الناس. كيفاش داير ديال الناس؟ يعني الا كانت خبز ديال الخبزات ديال الناس زوينه فهما بغاو ديال الناس. حلمتك البارح tu es belle, tu es la meilleure, tu travailles dur, tu mérites tout ce que tu as aujourd'hui. Diva c'est la حب لالا يخطيك حبيبتي الله يكبر بك ويخلي لك العزري. دخلي لي عند ديفا سنا كدير لك شتات الفرع ف هي فاهمه بلوزوم علاش كنهضر. ف يعني الانسان يعني حنا واصلين فواحد الوسطاد ديال التفكير في هذا المجتمع هذا، ان المراه ولا البنت كتركز لك على حياتها اكثر من ما كتركز على حياتها. واش فهمتوا؟
فهذا غلط، هذا بحد ذاته غلط. انا بالنسبه ليا انا ما نركزش على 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 هي بنتي. جيسبر كو بنتي نقول لك مامو جو شونجي دافي اون فا بلو. صباح الخير يا بيرسون. يس فين خليتي لي لي ترونزات هنا ولا لا؟ شيرازاد tu veux là ou là? Tu veux là ou là? Moi j'ai mon 34. Elle est où? Non, moi je me mets pas à côté des gens. Je me mets ici. Yalla, oui. Elle est en guest. Enfin, yani بدل ما يركزوا على حياتهم وعلى على qu'est-ce que elle peut faire comme خدمه. Même si bref, elle veut rencontrer quelqu'un, elle va chercher ailleurs. Non, et que tu te calmes. J'ai votre bingo, est-ce que nous allons zouina, elle est bien jolie. Fa, il y a des mères qui sont la vie, qui jouent qui les ont la vie. Où je fais toi? فرنسي ديال صفاء حبيركو. حسنا انا وصفاء حبيركو درنا شي حاجه وانت اش درتي؟ نتبعني انا وصفاء حبيركو. شتي تكون فرنسي تكون لونغ، المهم راكي متبعانا لدرجه انا كي كتعرفهاش من فرنسي كنهضر. مالوغوزمون ما شاغي سي لا كولتور اي لي بونسي دو لا فام اي لا بونسي دو لا فام ماروكان كي اسبر كو لوم فاش تو ميزون فواتور فواياج. جو سوي فرانكو ماروكان et on éduque, mais on éduque à réussir. Non, حنايا عندنا المنطق ماشي المنطق ماشي حنايا بعدا كاملين. بعض الناس عندهم الفكره ديال دبر على راسك ويلي دار لها يا اختي واللي بول على شنو عند وي علي جو كونت ان خلطيني تعملي شي مش ميرسي بوكو ياك كان موت انا ما مشاش اللي قصني كان صعبين المش علي. شوفوا شعرها زاد برافو. Tu as fait à peu près 10 secondes. C'est pas mal, hein? Ça va de là jusqu'à là-bas. Mais je me dis que je me disais une chère comme une lore. Il y a le chouchou? Voilà, mais là. C'est bien. Est-ce que tu as quelque chose à acheter dans le... Nous, avec ma copine, on va s'amuser à trouver. Non. T'as pas un chouchou? Le chouchou dans tes cheveux? Eh, laisse-moi un peu de temps. Et regarde, tu sais, je vais te dire. Maman, t'as pris mon sac? Ici, tu es à pied? Non. Moi, j'ai pied. Non. Je suis content. C'est-à-dire que le bled, bzaf, ils ont un problème. Chez mamie. Chez mamie. يعني شوفي حوا جانب اللي بغيت نوصل انا انه اي مره كيما كانت المراه خاصها تركز على حياتها. صافي الراجل مكمل بحال مكمل غذائي. واش حنا درك كنوقفوا بالمكملات الغذائيه؟ ولكن فاش كناكل المكمل الغذائي كيعطيك الفيتامين كيعطيك لا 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 لينيرجي بوزيتيف كيعطيك الطاقه كيعطيك مي افغي دير حنا اوني با بور العيالات كاملين. واش شفتي ماما سي دراجه مع انا جو في باسي مي فاكونس مع بنتي. انا وحق لبس نشوفو قال لك الحجره المطمره اللي فيها التمر سامي خليهم حبيبتي هي اللي كيضربوها الناس بالعصاي.
اما هذيك اللاويه اما كيدافع حيت ما كيشوفها حتى شي حاجه. واش باك تخو كونسونطري على الله باش نو كتركز اشنو كاين كتكتبوا. ولكن المهم بزواج بزاف مجهوله. باي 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 باي، الله يحفظكم.